سالام تورداشلار، ياخشىمۇسىلەر؟ مۇشۇ ۋاقتىڭلار خەيرلى بولسۇن. قارىسام، تايۋەن ۋە ئۇيغۇر سۆز كونىسى بوپتۇ بۇ يەردە. ئىككى ئېغىز سۆز قىلغۇم كەلدى. چۈنكى مەن تايۋەندە ياشىدىم، شۇ يەردە ئىشلىدىم، تەجرىبەم بولدى، چەر-چېۋىرىم بولدى. مەن بۇ يەردە ھېچكىمگە بىر قارشى دېيىلىم، قارشى سۆزلىگەن ئەمەس. سادىچە شۇ ئۆزۈمنىڭكى ئويلىغان ئىككى ئېغىز سۆزۈمنى سۆزلەپ ئۆتەيلى دېدىم. خاتا سۆزلىگەن بولسام، مېنى سەمىمىي بىر شەكىلدە تۈزەتسىڭىز بولىدۇ. ھە، مەن تۈركىيەدىكى ئوقۇشۇمنى پۈتتۈرۈپلام، شۇ 1998دە، ئاۋغۇستوستا شۇ تەيبېيدىكى تۈرك ھۆكۈمەتنىڭكى ئوفىسىغا بېرىپ، شۇ 2 يىل ئەشەدە ئىشلەپ، 2 يىل، 2000غىچە ئىشلەپ قالدىم. ئىشلىگەن جەريانىمدا شۇ ئىش ئارقىلىق تەيۋەن ھۆكۈمەتنىڭ جىق ئەمەلدارلىرى، ئوفىتسېرلىرى ئىش ئارقىلىق تونۇشقان بولدۇم. ھەتتا تەيبېينىڭكى شەھەر شىجۇڭفۇ ھېلىقى ئوفىسچۇ، بەنگۇڭدالۇ، شۇ بىزنىڭ ئىدارىنىڭكى، بىزنىڭ ئىشلەيدىغان ئوفىسنىڭكى بىنانىڭ يېنىدا، بېقىندىلا. ئەمدى شۇ ئەشەدە ئىشلىگەن جەريانىمدا تونۇشلاردىن يۇ ئىش ئارقىلىق شۇنىڭلا مەن ئۆگەنگەن، ئاڭلىغان بىر ئىش، تەيۋەندە بىر شىنجاڭ بەنشىچۇ دېگەن بىر ئىشخانا باركەن. شۇنى ئۇنى ئاڭلاپ، شۇنى سورىدىم چەر-چېۋىرىمدە. بۇ يەردە شىنجاڭ بەنشىچۇ نېمە ئىش قىلىدۇ دەپ سورىغاندا، شۇنىڭ ماڭا بەرگەن جاۋاب، 新疆是我们中华民国的不可分割的一部分 دەپ جاۋاب بەردى. 新疆人是我们的中华民国的 بىر نېمە دېدى، شۇ ئادىمىمىز، 海外的新疆人都是我们的华侨 دەپ جاۋاب بەردى. ھەتتا مېنى ئۇيغۇر بولغانلىقىمنى بىلىپلا، جىق يەرلەردە مېنى پائالىيەتلەرگە چاقىردى. ھەتتا ھەر يىلدىكى 10-ئاينىڭ 10ى جۇڭخۇا مىنگونىڭكى گوچىڭجيې بولىدۇ، شۇاڭشىجيې دەپ. ئۇلارغىمۇ، ئۇ يەرگىمۇ بىر قېتىم، نەچچە قېتىم دەۋەت قىلدى. شۇ بىر قېتىم باردىم. ئەمما ئىدارىنىڭكى نېمە بىلەن، نامى بىلەن باردىم، ھەمدە تۈرك ھۆكۈمەتنىڭ ئوفىسى بىلەن. شۇڭلا ھەمدە يەرلىك ئۇيغۇرلار بىلەن، موڭغۇللار بار، ھەتتا قىرغىزلار بار، ئۇلار بىلەن تونۇشىدىغان بىر پۇرسەت بولدى. شۇڭا ئەمدى ئاڭلىغان بويىچە، كەچمىشلەردە شۇ شىنجاڭ Exile Government in Taiwan دەپ، شۇ 1954تىن 1969قىچە ئوفىسلار بوپتىكەنتۇق. كېيىن ئۇنى شۇ ئىسمىنى ئۆزگەرتىپ، شىنجاڭ بەنشىچۇ دەپ قويۇپتۇ. ئۇنىڭ كېيىن شۇ تۈركىيە دەيدۇ يا باشقا دۆلەتلەر بار دەيدۇ، شۇ ھەمشەھەرلىرىمىزنى ئەمدى بالىلىرىنى ئاپىرىپ بىكارغا ئوقۇتۇپ، يو، ھەمدە شۇ گوچىڭجيې، شۇاڭشىجيېلەردە خۇاچاۋ دەپ ئۇلارنى ئاتايىتتىن ئۇچاق بېلەتلىرىدىن تارتىپ، ھوتېل ئېكسپېنسىس ھەممىلەرنى چىقىم قىلىپ، ئوينىتىپ، ئاشۇنداق قىلغانلار بوپتىكەن. ئەمدى ھەمشەھەرلەرنىڭ ئىچىدە، بولۇپمۇ تۈركىيەدە بالىلىرى ئەمدى نېمە بولسا، كىمنىڭ، خىتاينىڭ بولامدۇ، نېمە بولسا بولسۇن، ئىشقىلىپ بالىلىرىمىزنى ئوقۇتتۇق دەپ خوش بولۇپ، بالىلارنى ئېۋەتىپ ئوقۇتۇپتۇ. بەزى ھەمشەھەرلىرىمىز، بىز خۇاچاۋ ئەمەس، بىز خىتاينىڭكى نېمىلىرى، ھېلىقى، نېمە دەيمىز، ئادەملىرى ئەمەس دەپ بالىلىرىنى ئېۋەتىشقا خالىماپتۇ ھەمدە ئېۋەتمەپتۇ. ئەمدى ئېۋەتكەنلەر بەزىلىرى شۇ تايپېيدا ئوقۇپ، يو، ئەشەدە قاپ قالغانلار بار، يەرلىكلەر بىلەن توي قىلىپ يەرلەشكەنلەر بار، بەزىلىرى ئوقۇپ قايتقانلارمۇ بار. ئەمدى گەپنىڭ ئەمدى قىسقىسىچە، مەنمۇ شۇلارنى ئويلاپ، مەن ئۆزەمگە ئەمدى بىر خۇاچاۋ بىر ھېلىقى شاپكىنى ئۆزەمگە ھېلىقى بېشىمغا كولا قىلغاننى خالىمىدىم. شۇنىڭ ئۆزەمنى تارتتىم بۇلاردىن. ئەمدى دالۇنىڭكى خىتاي بىلەن تەيۋەننىڭكى خىتاينىڭ پەرقى. ئەمدى مەن تەيۋەندە 2 يىل ياشاپ، ئەمدى شۇنى ھېس قىلدىمكى، تەيۋەننىڭكى خىتايلارمۇ خىتاي. چۈنكى ئۇلار ئەمدى خىتالۇنىڭكى خىتايلاردىن پەرقى بىراز ئېيتىملى. ئەمدى شۇ ۋاقىتلاردا ئەمدى خىتالۇنىڭكى خىتايلاردىن باي. ئەمدى سىرتىنى كۆرگەن، ئاشۇنداق، كاللىسى ئازراق ئوچۇق. ئەمما بۇ تىبەت بىلەن بىزنىڭ مەملىكەت سۆز كونۇسىغا كەلگەن ۋاقتىدا يەنە خىتاي. نېمىشقا دېگەندە، ئەمدى بۇلار، ئەمدى دالۇنىڭكى خىتايلار، ئەمدى شىنجاڭ، ئەمدى بىزنىڭ مەملىكەتنى 自古以来中国的一部分 دەپ سۆزلەپ كېلىدۇ ھازىرغىچە. ئۇنى ئۇياق بۇياققا دېيەلمەيسىز. ئەمما تەيۋەندىكىلەر 比较 ئەمدى 实际 دېسەك بولىدۇ. بۇلار دەيدۇ، شىنجاڭ ئەمدى شۇ زوزۇڭتاڭ ۋاقتىدا بىز قولىمىزغا ئۆتكۈزۈۋەتكەن، ئۆتكۈزۈۋالغان دەپ مۇنداق دەيدىكەن. ئەمما independency، باغىمسىزلىق مۇمكىن دېيىل. شۇڭا شىنجاڭلىقلارنىمۇ خۇاچاۋ دەيدۇ. ئەمدى بىزنىڭ ئەمەلدارلىرىمىز، بىزنىڭ ئەمدى پائالىيەتچىلەر، تەشكىلاتلار، ھەممىمىزنىڭ ئەمدى ئىچىدە، ئەمدى ھەممىمىزنىڭ ئىچىمىزدە، كۆڭلىمىزدە بىر پرىنسىپل بار. ئىشىنىمەن ئەمدى كىم بولسا بولسۇن، شەخس بولسۇن يادا پائالىيەتچىلەر بولسۇن، ھەممىمىزنىڭ ئىچىمىزدە بىر پرىنسىپل بار دەپ ئويلايمەن. ئۇ بولسا ئەمدى ئۆزگۈرلۈك ۋە باغىمسىزلىق، مەملىكىتىمىزنىڭ independency دەپ. ئەمما تەيۋەندىكى خىتايلار بەلكى ھەممىسى بىلىدۇ. يەنى بىزنىڭ ئىچىمىزدە نېمە ئويلاۋاتقانلىقىمىزنى ھەممىسىنى ئوچۇق بىلىدۇ. تەيۋەندىكى خىتايلار ھەتتا بىراز advance، ئۇنى ھەتتا سايغى، ئەمدى ھېلىقى respect قىلالايدۇ، ئەمدى بىز ئىچىمىزدە نېمە ئويلاۋاتقانلىقىمىزنى. ئەمما ئۇنى قوبۇل قىلامدۇ، قىلالامدۇ؟ مەنچە مۇمكىن دېيىل. شۇڭا ئەڭ ئاخىرىدا ئەمدى دەيدىغان گېپىم، خىتايلارنىڭ بىر گېپى بار ئەمدى، ئۇنى ئىنگلىزچە قانداق چېۋىرىدۇ يا ئۇيغۇرچە قانداق دەيدۇ ئۇقمايمەن. يەنى شۇنى ئۇنتۇمايلى، 吃别人的嘴短，拿别人的手短. شۇنداق بىر گەپ بارغۇ. ئەمدى شۇ ۋاقتىدا ئەمدى scholarship قىلىپ بەپ ھەمشەرلەرنى تۈركىيەدىن ئۇياق بۇياقتىن ئەكەلگەن بىزنىڭ ھەمشەرلەر ئەمدى ئۇيغۇر، قازاق، ئۇ بۇ بار. ئاشۇلارنى خۇاچاۋ دەپ ئوقۇتۇپتۇ. بۇ پۇلنى بىكار خەجلىمەيدۇ تەيۋەنلىقلار. شۇنى دېمەكچى ئەمدى. ئەمدى ئىككىنچى نۇقتا ئەمدى شۇ گەپ قىپتۇ. ئامېرىكا تەيۋەنلىقلار ئىش بىرلىك قىپتۇ. ئۇيغۇرلار تەيۋەنلىقلار بىلەن بىللە ئىش قىلسا، بۇ نېمە ئىش بولمايدۇ دېگەن گەپ سۆز بوپتۇ. مەنچە 相提并论 قىلغىلى بولمايدۇ. It's not the same thing. چۈنكى بۇ يەردە ئەمدى تەيۋەندىكى خىتايلارمۇ خىتاي. گومىنداڭ خىتايلىرى 外省人 دەيدۇ. مىنجىنداڭنىڭ خىتايلىرى 本省人 دەيدۇ. ئەمما ھەممىسى خىتاي ئەمدى. ئەمدى ھەممىسى under 中华民国. تەيۋەن خىتايلار ئەمدى، پۈتۈن دۇنيانىڭ خىتايلىرى ئۇيغۇرلاردىن پروبلېم، بىر زېمىن پروبلېمى. بىزنىڭ زېمىننى ئېلىۋالدى. بىزنىڭ زېمىنىمىزنى بېسىۋالدى دېسەك بولىدۇ. ئەمما ئامېرىكا بىلەن تەيۋەننىڭكى ئارىلىقىدىكى تام تەرسى، cooperation تام تەرسى. ئامېرىكا تەيۋەننى ژاپونلۇقلارنىڭ قولىدىن ئېلىپ، گومىنداڭلارغا سىلەر ئىدارە قىلىپ قېلىڭلار دەپ، بەك ئامېرىكىغا يىراق بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن گومىنداڭغا، جياڭ جيېشىغا قولىغا بەرگەن. بۇنى ھېلىقى 相提并论 قىلغىلى بولمايدۇ. دەپ، مېنىڭ دېگىنىم شۇ. ئەمدى مېنىڭ بۇ گەپ سۆزۈم ئەمدى بىزنىڭ تەشكىلات، ئۇ بۇ تەيۋەندە پۇل ئالدى، ئۇ بۇ دېگىنىم ئەمەس، ئۇقمايمەن. ئەمما ئالغان بولسا، ئەمدى ئۇنى ئەمدى ھەممە ئادەم ئۆزى ئىچىدىن بىر باھا بەرسە بولىدۇ. مەنچە خىتايلار بىكاردىن پۇل خەجلىمەيدۇ ئۇيغۇرلارغا. ئەمدى ئەر خۇاچاۋ بولدۇم، خۇاچاۋ بولسام نېمە بوپتۇ، خەجلەيمەن دېسە، مەيلى ئەمدى، ئۇ ئۆزىنىڭ ئىشى. It's your choice. مەن ئۇ choice نى ئالمىدىم شۇ ۋاقتىدا. چۈنكى مەن ئۆزۈم ئۆزۈمنى خۇاچاۋ دېمەيمەن. مەن ئۆزۈم ئۆزۈمنى 中华民国 بولامدۇ يا 中华人民共和国نىڭكى بىر نېمىسى دەپ قارىمىغاچقا، شۇنداق ئويلايمەن. ماقۇل ئەمىسە، ھەممىڭلارغا خەيرلىك بولسۇن. ھە، ئەركىن سابىت ئەپەندىم، مانا ما خانىم راست گەپنى قىپتۇ-دە. نېمە دەيمىز بۇنى؟ 说得非常有道理，说的是事实。دەيمىز-دە. قالغان گەپنى مۇشۇ قىز، مۇشۇ ئايال، مۇشۇ خانىم دەپ بوپتۇ، گەپ قىلىشنىڭ ھاجىتى قالماپتۇ.